ودھ پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت۔ دھیاں دی نگاہ پئی ہے، منہ تے ماتم کر کے آہدین، بابا اے کئیں پوائے نی۔ میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں، چاچا ٹائم ہی کوئی نہیں۔ اے کئیں پوائے نی؟ فرمائے، مسلماناں گھن گھدی ویندن۔ فرمائے، تبلیغ دی خاطر۔ منہ تے ماتم کر کے آہدین، بابا مبلغ ایویں ویندن جیویں تساں پئے ویندے ہو؟ میں صدقے تھیواں، میں کائنات قربان کراں۔ صبح دے ویلے ایں توں وݙی مکاݨ نہیں ہوندی۔ سید آں، حسین دا ذاکر آں، تیݙے سامݨے ہتھ ٻدھی کھڑاں، جیڑھا جملہ میں ہݨ پیا پڑھداں نا، ایندے اتے اگر تیݙی ہنج نہ آوے تاں ہائے ضرور ہووے، کیونکہ ہنج تیݙے وس اچ نہیں، ہائے تیݙے وس اچ ہے۔ دھیاں منہ تے ماتم کر کے آہدین، بابا، کوئی وی کݙاں قید ہووے نا، اوندی ہوندی ہے قید دی مدت، کݙاں نہ کݙاں اوندی قید چھٹ ویندی ہے۔ 8 سالاں بعد، 10 سالاں بعد، 25 سالاں بعد۔ بابا، ایں لفظ دا جواب ݙے، اے اڄ جو پائے نی لہیسیں کݙاں؟ میں سوچیندا کھڑاں، کجھ بندے پتہ نہیں جملے کوں کیویں سݨسن۔ اڄ جو پائے نی لہیسیں کݙاں؟ دھیاں دے سر تے بوسہ ݙے کے آہدے، دشمن توں مہلت منگ کے، ڳل تاں ایہا ہکا ݙسݨ آیاں، نہ میں ولݨا ہے، نہ میݙے جنازے آوݨا ہے۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں، اے ایویں حق ہے، بسم اللہ کراں، میں کائنات قربان کراں۔ دشمن توں مہلت منگ کے، ڳل تاں ایہا ہکا ݙسݨ آیاں، نہ میں ولݨا ہے، نہ میݙے جنازے آوݨا ہے۔ بسم اللہ کراں، ݙو لفظ ٻئے تے ویݨ پیا کریناں، اپݨے بھرا کوں ممبر ݙیواں۔ ٹردا ہویا میݙا امام اتھاں آئے، جتھاں چھوٹا شہزادہ قاسم پینگھ اچ ستا پیا ہا۔ کجھ دیر ایویں حسرت دیاں نگاہیں نال میݙا امام اپݨے چھوٹے پتر کوں ݙیہدا رہے۔ ہتھ اچ کڑی ہن، منظر اگر سمجھیسو تاں ہنج آسی۔ ہتھ اچ کڑی ہن، حسرت نال پینگھے دو ݙیکھ کے آہدا ہے، اپݨی گھر آلی نوں ݙیکھ کے آہدا ہے، جݙاں اے ٻچڑا جوانی چڑھ کے میکوں ملݨ آوے نا، ایکوں روکیں نہیں۔ عزادارو، پتہ نہیں ساریاں دے جملہ سر دے اتوں گزر ڳئے۔ او ماتمیو، میری مخدومہ منہ تے ماتم کر کے آہدی، مولا، حالیں تاں اے ہے پینگھ اچ، ایندے جوانی چڑھدیاں تئیں تساں قید رہوݨا ہے؟ فرمائے، رضا دی ماں، میں ایݙا وݙا غریب ہاں، جیندے مرݨ دے بعد ہی کائے نہیں لہاوݨے۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں، بسم اللہ کراں۔ میں ایݙا وݙا غریب ہاں، جیندے مرݨ دے بعد ہی کائے نہیں لہاوݨے۔ بس بھئی، قید کر کے میݙے امام کوں بصرے اچ، پہلا قید خانہ بصرے دے وچ۔ عزادارو، ہک سال دے بعد ہارون نے والیٔ بصرہ عیسیٰ بن جعفر کوں خط لکھا ہے، آہدے ہک سال ہو ڳئے مظلوم کوں قید نبھیندیاں، تاں ایکوں مارا نہیں، بھاویں دشمن نہیں۔ خط دا جواب لکھ کے آہدے، او ظالم، میں ایں مظلوم دے خون اچ ہتھ رنگین نہیں کر سڳدا، اے تاں مسلماناں واسطے دعا کریندا ہے۔ آخری ڳل اور ویݨ پیا کریناں۔ عزادارو، ایں بے غیرت نے میݙے امام کوں ایں قید خانے چوں کڈھ کے اوکھے بغداد دے قید خانے اچ قید رکھیے۔ ایݙا اوکھا قید خانہ ہا جتھاں ݙینہہ تے رات دا پتہ نہیں لڳدا۔ ٻاہندے ہن تاں اٹھی نہ سڳدے، اٹھدے ہن تاں ٻہہ نہ سڳدے۔ نالے ایں قید خانے دے ہک داروغہ ہئی، جیڑھا ایݙا وݙا ظالم ہئی، جیڑھا وقت تے امام کوں نہ کھاݨا ݙیندا ہئی، نہ پاݨی ݙیندا ہئی۔ ہک لفظ آکھاں بھئی، میݙا وطن ہے تے میݙا گھر ہے، جیڑھے بندے ہائے نہ کیتی میکوں ݙکھ ضرور لڳسی۔ عزادارو، ماتمیو، میکوں حسین دی مجلس دی قسم، جݙیں پاݨی ݙیوے ہا نا، گرم پاݨی ہووے ہا، گرم پاݨی چا کے میݙا امام ایویں منہ نال لاوے ہا۔ عزادارو، تے منہ کربلا دو پھر ونڄے ہا، رو کے آکھے ہا، ݙاݙا حسین، بھاویں جو گرم ہے، پیندا تاں ٻیٹھاں۔ میں بسم اللہ کراں۔ ݙاݙا حسین، بھاویں جو گرم ہے، پیندا تاں ٻیٹھاں۔ قید خانے اچ قید ہئی، نالوں ایوب عسقلانی دا گزر ہوئے۔ میݙے امام دی آواز آئی، ایوب ول آ، مدت دا قیدی سݙیندئی۔ میں کائنات قربان کراں، ایوب آہدے میں واپس ولاں، میکوں نظر کجھ نہیں آیا۔ عزادارو، ماتمیو، آہدے میں واپس ٹر پیاں، وت ہکل آئی اے، ول آ، متاں اللہ ناراض ہووی۔ میں بسم اللہ کراں، اے ایویں حق ہے غریباں دے غم اچ رووݨ دا، ول آ، متاں اللہ ناراض ہووی۔ اے آہدے میں واپس ولاں، حالے میں قید خانے دے کول نہ آیا، میکوں ہک داروغہ نظر آئے۔ آہدے میں پچھیا، اے داروغہ ݙسا، میکوں کئیں سݙیا ہے؟ آہدے بھانویں جو دشمن دا سپاہی ہئی، ٻئے پاسے منہ کر کے آہدا آ تے بھانویں نہ آ، اپݨی مرضی ہئی۔ سݙیندا او ٻیٹھا ہے جیں 14 سال دے عرصے اچ اپݨی مرضی نال، سݙا کہیں کوں نہیں، آپیں آیا کوئی نہیں۔ اے بسم اللہ کراں، میں کائنات قربان کراں، میں کائنات قربان کراں، آ تے بھانویں نہ آ۔ سݙیندا او ٻیٹھا ہے جیں 14 سال دے عرصے اچ اپݨی مرضی نال، سݙا کہیں کوں نہیں، آپیں آیا کوئی نہیں۔ اے آہدے میں قید خانے دے وچ آیاں، میݙی قیدی تے نگاہ پئی ہے، میکوں پک ہو ڳئے جو بے جرم قیدی ہے، حالت جو میݙے امام دی ایہو جہیں ہئی۔ عزادارو ماتمیو، آہدے میکوں پک ہو ڳئے جو توں بے جرم قیدی ہیں۔ بے جرم قیدیاں دی دعا اللہ جلدی سݨدا ہے۔ منگ دعا، شالا میݙی دعا قبول ہووے۔ آخری منٹ تے ممبر پیا چھڑیناں، میݙے امام فرمایا، اپݨی دعا ݙسا، تیݙی دعا جائز ہے یا کوئی نہ؟ آہدے قیدی، میݙی دعا جائز ہے، منگ دعا، شالا میکوں میݙا امام لبھ پووے۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں۔ عزادارو ماتمیو، میݙے امام دی آواز آئی ہے، تیݙے امام دا نام کون ہے؟ کئی دفعہ بسم اللہ پڑھ کے آہدے، میݙے امام دا نام موسیٰ کاظم ہے۔ فرمائے، اوکوں کݙاں توں ڄاݨدا ہیں؟ آہدے، ہݨ توں نہیں، پہلے توں ڄاݨدا۔ میݙے پیو ماء غریب ہن، غربت دی وجہ توں انہاں میکوں فروخت کیتا، وکدا وکدا میں ستویں امام دے کول آیاں۔ اتنا سوکھا میں اپݨے پیو ماء دے گھر ہی نہم جتنا اپݨے امام دے گھر زندگی پیا گزریندا ہم۔ عزادارو ماتمیو، میݙے امام دی آواز آئی ہے تے وت کے بݨی؟ آہدے، اللہ دیاں رضاواں دا مالک رضا دنیا تے آئے۔ میݙے امام نے میکوں آزاد کیتا، آکھا نے ٹر ونڄ، توں بہت بڑا تاجر ہوسیں۔ آہدے، اڄ امام دی دعا دا صدقہ میں بہت بڑا تاجر ہاں۔ آہدے، ہݨ ڳولیندا وداں، کتھائیں میکوں میݙا امام لبھ پووے۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں۔ عزادارو ماتمیو، میݙے امام فرمائے، ایں لفظ دا جواب ݙے، کتھائیں امام مل پووی، پہچاݨ ویسیں یا کوئی نہ؟ آہدے، قیدی، کیہو جیہاں ڳالھیں کریندیں، بھلا اے ہی ہو سڳدا ہے جو میں اپݨے امام توں بھل ونڄاں؟ میݙے امام فرمائے، ݙے ناو جو پیا کریندیں، اے ݙسا کیڑھی ڳالھ ہے جیڑھی توں اپݨے امام دی نہیں بھل سڳدا؟ آہدے، ہر ڳالھ بھل ونڄاں، میکوں اپݨے امام دی پیشانی آلا نور جو نہیں لبھدا۔ عزادارو ماتمیو، میݙے امام نے مدت دے پریشان وال ہٹائن، نور دی چمک نکلی ہے، جئیں آسمان نال ٹکر گھدی ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی آ۔ آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں غلام